አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በክርስቶስ ክርስቲያን ተዋልኩም ደቂ እግዚአብሔር ናብ አምላክ ወላዲተ አምላክ ና ቃል ኪዳን ውሉዳት ከመይ ጸኒሐቱም አሜን። ሉለ ባህሪ እግዚአብሔር አምላክና ተመስገነ ይሁን። እንኳን ጾመን ሐዋርያት በሰላም በጽሕና ጽቡቅ በሰላም ጀሚርና እንዴና ኣብ ሐዋርያት ለወረደ መንፈስ ቅዱስ አባና ለወሪዱ ጽቡቅ ስራሕ ከስራሕና ጸጋ ክንጥቀመሉ በነፍሲ በስጋይ እንጥቀመሉ ይገበረና ለማንት መስሐፍትና ምጽላሊና ወግዕ እንገብር ቅድም ከዚ ወግዕ ምስ ሳምራዊት ነረ ከዚ ወግዕ ምስ ምጽላሊ ይኮን ስለዚህ ምጽላል ቅድም ከዚ ተፋሊጥኩም አይኹም ቀጥታ ላብት ወግዕና ኢና ናቲ ምጽላል ወይ ኳዳህና መጻህ ኳዳህና ዘናሁም ያው ቀደማይ ተፋሊጦም ኺ በዓልቲ ሓዳር ነጋዲት መሃንዲስ ኢልና ፋሊጥና ኪና ሎማ አንቲ ተፈለ ዛዕባ ምጽና እንና እሞ بالحلفه بጣዕሚ ይጥዕምዎም ቶም ናገዛ አብርሃም ቤተሰብ ብዙሕ ኮሜንት እዮም ኺ ብዙሕና بጣዕሚ ግን ይስተግርሚ ለበለት ላይ አስሐቅ ለበለት ግን ሰባኪ ወንጌል ያ ካብ ፍቅሮም ተላዕለ አሙ ሰብል ለካና بالتفله بالبطعم طعمهم خال عيله تنصلنا بالولو مسرت سخله فقادنيا خوينخي صراحه حديك سل المصاحب طعمينا نمسكن ግን ልቀጻለኝ ለቀክ ችግር እሞ ሓደ ዘዓባልና ልዕልሞ አኽልተ ጉዳያት እዮም ነውና ግን ታ መጀመሪያ ታንቲ ናወጻዕነ ልዕል ካው ላውሽጥ አድናቲና ለዚ እትናወጻዕለሉ ከቢድ ያው ገዛ አብርሃም ዝተከፈተሲ ከቢድ ጉዳያት ይመጽለው የምና ወደ ኸስ ተሰሚዑም ለይፈልጡ ግን ብዙሕ ግዚያት ልጸንሑ ክስተኻኸሉ ክእረሙ ልግባኦም ነገራት በዚሖም የምንዮም ጽላል ሐፍተና ህዝብ በማዓልቱ ኣብ ስልክል በጽሕኒ በጣም ይከቢድ ከቢድ ነገራት ናታ የሰሚዐ ኣብ ወጻ ዓዲ ኣብ ዝላልና ይንጠቅሰክ ብቻ ኣብ ወጻ ዓዲ በሐፈሻ ምን ጣልስ እንሆ ኢሎም ያውገም ታይ ማለት እዩ ምን ጣል ኸይለ نحدار من نتقال همي حانتسي بعل جزاني روا سوعيني روا وليد الله يخلته بجزع عركة محزة بس مناوع على محزاس وسيلات الله تسوي وسيداس لو على حدار جراتلو خوزي المدنجز إيو لعدنا مدنجز إيو خالاي اسا وليدات تخاليت منطاليت لا على سالسيت منطاليت منطيلات ليفل يزي يسحقني قراتني السحق الله بطعم قراتني سالساي منطيلاتا حمزه عينات او وصا عدس بطعم لا تلمده لخدا غدايو ليفل سلال مصا زي تمرت زيس بسفحي يدليو لازم مسمصلاله وقعلو تفيلنا نينا نصلال حفتي زي المثل هذا تاي مالتي من نطال خلاي بسرعه تو ودسي تودي تمنت توسيدو لبالس بقعديو انسساديو سوسيدو ديلوسلو لا خد تاي مالتي لا بينا نخدلنا دل حساب نوقع لي دل تاي مسلك مثل الحفته هو مالت يا تز بروجرام زي بزح سوات كاميريو ተዋይሉ በመጀመር በጣም ደስ ልል ነገር እዩ ወለድታዩ ለከመስሉ خلاوሲ ዘይንገር እንበር ዘይግበር ሲየለን ይብሉ እንጽኺ ወዓልኩ ነገር ወና በጣም ነገራት ካምንታይል ተልዓለ ኢላው ዚል መጽሎ ልብል መነሻ ምርአይ አገዳስ እንዲዩ ዝምምንጣል ጥራህ ወጻ ዓደ ይኮነን ኣብ ዓድናውን በተመሳሳሊ ብዙሓት ኬዛት happen لغو ወይ ለፍሶ exactly ይخሰትዩ እና ዝምምን ጣል እዚ ካምንታይል ተበገሰ እዩ ልብል ግን በሰፊሕ ምርአይ አገዳስ ይመስለኒ እሺ ምክንያቱ ከዚ ለምንታይ እዩ ክመናጠል ተኻይሉ ብስሩኸስ ቲ ሓዳር ክግበርተሎስ ሓደን ምጽናዕ አይኮነ እንዲዩ ምክንያቱ ንሓዳር ትርጉም ታይልና
حدا كابز موت كندحن كالأي زرق خنتك سالساي ندقنا نمرد تواهيلي كابز زوم سلسته مسارتاو ناي حدار ترجميهم مالت إن حدار كنجورم زقبنا حدار نجورو المغنية زوم سلسته زيوم تزيلي هورا قدس باولوس تايلنا تخيلكم كما يكونوا تزيلي جن مسحنتي ويمسحادة صنعوا لنا تمناتوا لي بلنا كذا تو رديت نايتو حدار من أس يولان حزي زي خمزي من نتعلق ما تخلو حدا ناي حدار رديت من أس إنيو كلا إندجنا نتحدار حصر زي مقمات لمثالي حصر جزانا سر اللي باقياتنا أدقنيا تردو جنبدو خالبي منامن بق حصر نجورو لينا نحدار جن حصرين نجورون لمثالي بمحازة أخت منتقل كت منتقل تلاسي تا محازة استهي مستر سلت فلت ألايا هامي لو ما أنت بهامية كدرك مالت هامي اللي بامي والولدي تا قالن السيتي من الواج تعركا بزعبا ناي سبايا دكا مانت وي بزعبا ناي سبايا صبقنت مستعركا لك عليه ولا قدب ليه ولا وقعي تواقعت ماشي خمس ايو خمس صبق نغرني وين دغنا قدب زي بلو ركب ولا سله ركابيس قالك وقع اكزاكتلي قدب ليه بلو ركب كا لمثالي سبايكا مس محازخا تا يكون زلو او غزا او دغ هذا غزي كو لو توقع لزغنن مالت ابزي بعلو توقع لزغنن كان نغرات تريخ تسمعي خاون سلازي حصور زي مقمات نتحداركاس وسنو قدو زي مفلات لمثالي مشت خد غزاها خت مشت فقد لا تا عركخه بمشت كده بصحيا و افانوا مالت زي مفنا يحمق كوين مالته يخون و مالت لكعو جن قدو زلو مفناي جن كون كخلنيو لمثالي ناس ايكا نبعل غزخا ميستر تفلط وي اب غزخا لقات مكان صقمات تماخ خابي لقات مكان صقمات تنغرا ندحر كوينا ذا سبزيا موها اب غلغليو سب حدار نسب حدارون يو اب غلغليو ها سب حدار لاطيتات دق انستيو مسعرختن كاوتاي غبره بتمساسالي كم عينت فصامتات شيطاناوي منفس يحضرن مالتي ازي زابز قروا غزي انت لولخو ذا سبيتس زسايسي لو على خاتحيت كامر عينيو تاسبيتي لو على تحيتات رمو دحر سايس اي حقسلخوي هز عركي بيزا خزناني اللي تبلا مالتي ጭራሽ أزناني اللي مالت شايبونا ولو بحاجة كلمة ليلة تبلا إيش تعين تعيش النتيجة لا دحر ويسواي حزاتو بحاجة كاو درار جاويزا سديداتو إيش أقول مالت لسواي كاس نوع لخا كبرخان نوع لخا تصقخا نحليف كا بمهابس سواي كاس تشوط ولخا هو وعلى دو زوهم ولبهالو بصراحة أبي لبعلى أتحيتات ري أي كلون لمثالي هذا جفرا بيت وسيدا نختزنان من الله إذا سبزيا جفرا بيت وسيدا ختزنانيو ويمسو ختجفر وأنا حماقية نوع زبقع يكون كمنا قرص يبلين بزعل ما ومن قد خن ريوت لنا بتلي نوع كحفرو إلى تحسب عرس أمنت مسأن مالتي كأو بعركي أواقع اللي ما تزناني الليلة تصدو مالتي أزناني الليلة سريدة أزناني تقليل نفتيا شفت غيره جنسي ولا سولد بو بكل خد رئيس بو بكل بتمساسالي هذا السبزي أوريدي سوات كوينا سوات مخنا له هنرسع يبلنا دخمت ون نينا مغنيات كل جزء سب أو يدلو لتصقى يكون يابرشيت الجبر هذا زواقع كازلو هقات أمس نفس يعني رابط ساعات وخمسة كوينا سب أي كزناني وسلا لي خالقه يخيد تشجر يولي زب عدنا لي بهالي
وأموت شعن تورح دما أنت تقبر لبها الوقعني أيو أو عدنا exactly النيو سز نجرزي لمن تاينا مالت أزلا مثالي قال السيتي فيزيكالك تأنستلا ورتبعته أو رؤسي يتأنس أو زيادة الدقة مثلا أو أبرؤسي يتأنس برؤس مالت تبينو بين حمامو إيو تشخما شخمو إيو ناتا طرح يكون أنكو ناتو زرقك أتشكي ما زله هو دحراي جنوا تشعن تورحمو له دا سبعي كم يجيرو كتصبه دحر بو غير يلومدو هو زي فلوط ነገር ይፈልጥ هو دحر حدار كيكونس تمنا ممنطال يمص ማለት هذا كبل كلخو طرحاب سوتي ابصابه نشت طرح يخوني سوتو ونهم الله ام بيساتو دم هذه حدا كم حدا كيز لقاطم لمالت لسمع هوس تسوعيسي ذا سبيتيس امنت ديا امنتيسي فتن الليلوس حدا قلعه حدا منسي بقى هم زيركا كلو وصيخا لملن تنغبرلي وساخا ناتو قروا عركو وي قروا مسارحتو الى سلال حسبت الناس تويو نتصاو تمسيوم مشارشا زقلعه لو على الفقر ودو ماشي كفتنا له الخدس تفتن نا قدب نقمطلو زحدار ناسي قدب قميطنا وانس حدا غزي حدار كنغبرتلنا ወይ ሓደ ግዜ ላብ ሪሌሽን ክንአትተለና ባዕልና ብዝመስለና መንገድ ጽኒዕና ወይ ብስነ ስርዓት ናይ ተሓዳር ትርጉም ተረዲና ኢና ሓዳር ክንገብሮ ዘለና እምበር አዝዘን ዝማና ጠላ ዘለዋ ከይዘን አይፈለጥናዮ او ግን እኮ አው ተለህም ጽራህ ሀፍተ ቋርጽ ሆኮ ይወር ዋላ አፋንያ ይባሃል ዋላ ምሳሐብ ልዕዮ ትባሃል ሳሲ ዋላ አዝራንዮ ትባሃል ሳሲ لمتعنا لقوالات طرح نشكمن سوق عرسو ليك وصاصر هزكوتاين لنا مسيل كمان مالت تي نولا زلنا كيس او كله يزقاطم هو سما شو حسابك العلم تخكلي او كله يزقاطم يزو غزي حس اوالدينا هزتايدي كازتايدي اوالد تيكون مفرد اورد تودون سلازدلي يكوي هو مول لمتعي لها سلازدلي هذه عاوز عرسخا مغزا اودي هنا وقال يلن كعرسنا خنجزء لنا توم نطبطات نوصدو حدا عرسنا خنجزء خنكل لنا كالاي نسبيتنا يكون نسب اينا دخمت كنفالط كنكل لنا نسكو ويزا فانيات تبل ويزا فتنا لي تبل لبلسي هذا انس لعليس انا كاب لعل سبايي كالي سب كفلطنا يخلي مجس اوكي ممر لعل سبيتخا خالي سب كفلطكا يولن جن مماش كاب حدار كوصاي مماشاطرتو يكع مماخرت لبهالو سبات بزحات يو هو زي طرح كو يكون حدار زبتنون كون يو كونيلو እዚ ሰባይ እዚ ንዓኻ ይጣቕመክ ንሱ ኮ ከምዚ እንዳገበረ እሱ ከምዚ እንዳገበር ክንዳወሉ ካብ ሓዳሮም ኣፋቲሖም ላብ ሓዳር ለኣቲ ሰባት እውን እንየው ንገሩ ሓያል ሰይጣናዊ ስራሕ ኮ أوه خاززي سيطان ودينا خنولو ويبعلنا فقيدنا نول في سيطان بنجراتين لي بعل خاليفو ليدا لخايو نجر لي فولت بزح سيطان لي فولت أسول فولتوني لم تعي حميل لك مثل الحكي أوه سيطان سرحوسي أو دقسات فقر كهل مقواري تسأل مزراعي مفلاي كاولو لي حميل أوه جن حدا جزي خاص سيطان زي فولتوس سوات بمخنيات أو قدام تستحسن أوه عزيزي سؤال كهم مزراون ولا يترف جرا ولن جن سيطان زي فولت نجارس سبات نجورا نجارن هو موزع كم مرة ثانية يوم يلهم حدا ولا تخكليو قدام سمع خيان أوه أو قدامس زمانك سيس نقاق حلوة قداماوي كله جزء صومي أو أس كل شيء صومي بس جزء أروع صوم نصومنا نبي صومنا نبيات الباركو قدام أي فلت كل شيء صومي يوم يا كم قاق حلوة كاو كيت أو طبيشام كيقولوا أفت قدام كتعني كاو للو ممارس بطوافياش اللي كتقصوا جميرهم اللي هليتس بطواف كتقصوا مس جمروس توم عبد من يتريمو وأبا يقولوا لوسي سيطان سعيد يلوم لكاس مشكوت خويني يريون يرد سيطان رزي أسلي لهم
ኣይፈልጥ ኣይልዎም ይባል الناس ዙ ከምሩናት ደሊተለው ወለዲ ለምጽዋ ኣብነት ኢለ ከዚ እግዚአብሔር ነፃ ፈቃድ ይውና እዚ ሓው እዚ አማያ ከዚ እግዚአብሔር በዛ ተኸድኩም ሓው እያ በዚያ ተኸድኩም ማያ ይልና ሰባት እንደገና ካብ ደቂ ሰባት ልፈልየና አእምሮና ስለለገናዝብ እዩ ስለለሐስብ እዩ ስለዚ ሓደ ዕላማ ላይ ሁሉ ህይወት እንድሕር ትነብር ኮይንካ ኩሉ ትገብሮ ኢኻ ስታይ ለኾነ ሓደ ነገርስ ክነግት ተኮይንስ ከትርፍ ይይሉ ዕላማ ሒዙ ይላትል ሓዳር ክንገብር ተለና ውን ትርፍ ክንረክብ ኢና ኢና ክንኣት ዘለና መጽደቂና እዩ እዚ ነጋዳይ ትርፍና ኪሳራ ከምለሎ ኣት ይፈልጡ ይላት ኣብ ሓዳር ውን ክንኣት ከለና ትርፍና ኪሳራ ከምለሎ ክንፈልጥ ክንከለለን ማለት ጽቡቕ ነገር ገጥመካ ይኽእል ሕማቕ ነገር ገጥመካ ይኽእል ተኣቲኻዮ ግን ታይኻት ኮን ዘለካ ኣብ ኣኾይንኻ ተሸኪምካ ኢኻ ማም ዝያድር ንበለ ለባም ሰበይቲ ለባም ሰው አይምኳን ዚና ዓበይቲ هذا لبامنت ወይ ከዓ መስተውዓላይነት ታይልና ሓደ ዶክተር ሲ አቋርጸክ ዳከ ማለት ልቢ ልልስ ካብ ይመጽዩ ለለልዕልሲ ለባም ካብ ልልየ እንደገና ትግለጽ የተለኸ ለባም ልልስ ካብ ይመጽዩ ተቶይስ ልቢ ካብ ልልየ ናስታይቱ ለባም ሰባይና ለባም ሰበይት መጥፋ بسروزي ليتايق انتني ليتايق كنتي خو ገጢምናኒ بطعم ምክንያቱ ሰብአይ مفتنلي ሰበይቲ ፈትነለይ እኮ ታንት ልብዩ ምጽላል ሓፍተ بطعم لገርም ልብ ማለት ለምንታይ እዩ በቃ ለባዕልኻ ሰዛን አዝ ለምሳሌስ ለባዕልኻ ተአማን ኮይንካ ዘይምርካብ ላይ መስለንኮ ናፍትኾም ተአት ዘለኻ አሜን لوعلخ أمون تقينها هذا سوس نوعل أمون تقينه سبك تراتر يخيل ويحنت قال إن السيت لوعلى أمن تندحر كوينه سبك تراتر يتخيل هو بديسكشن كيف تحكي لي بموقع نجاراتي بالتالي بلي موقع أنا هنا بلي موراينا بكفي الناس يهين مهين تسللين بهالي سو عايز بيت كل أز كله المزل نتربيزا ديسكشن يبلنا إيه تلمدي ولا أوزل عبي عدي مالت كل أو لعبي عدي قالوي ዲስከስ ይገብሩ ከሳቶም ታይም ዲስከስ ይገብሩ እንደሕለይ ተስማዓሞ ይውስኑ አባና ዝፈልዮ ዲስከስ ጥራሕ ወይ ናተሐመምና ነበር ወይ እንደገና ንፈላለ መንገድኻ በዘይጥዕም ማለት እዩ አፍቶም ካልኦት ዓድታት ግን ዲስከስ ይገብሩ በቃ በዚያ ምፍልላይ ለአቶም ምንም ይኾነ ምክንያቱ ሓዳርክ ናይት ሓዳር ትርጉሙ ምናልባሽ مزحتي وي بأمنات ليك خوني خير globalization تزونه فطيرو لك شو تخكلي globalization زفطرو ችግርኒ هو ምክንያቱ من نطالكو ወጻ አዲ ኢና ነለና አድና ብዙ ለኳስ እንዱዚ ቢፋይ ተፈለተ ባዋጂ ተፈለተ ስለለይተ ነገር ስለለይ ግን ዋላ ባዋጂ ተፈልቱ هو ስለለይተ ነገር እምበራው አድና ካዘሰ መሓዛ ወሲዳታ መሓዝ ወሲዱዋ هذا بزحات فتحات بعدنا زلون تحريقها يوم كينكا بزحات فتحات أيو يفاتحمه ويعاركوا أيو لأتيا وين دجنا نتاقوال عارك أيو لأتت سوايو زي من نتالي كالي انترقم يقول نبقى روا خستاي تميستركا لدقة قاليت كام مهاب حاطور لي مقامات لم صوفتنا هستايدي مستر كاسي بمستر غابچا ما مستر ولا بغابچا مستر يبعلو مستر غابچاس مستر تاي ودي قالي لا توهاوس يمنالباش لو محاسي قاصور يبال حق زي تاي بمستر يوهاولو قاودخم قالكم هاونا ودهم هاونا توهايلو انتن يغبر كاو ግን ምናልባት ችግር ተገጥሞው ከሽማጉለም ተዋሂሉ ወሐሲ ቁጽር هذهم لبهال ነገር የለ ፈጽሙ የለ ከምዝና ለኮ ይውጋሉ ከምዝና ይውጋሉ እሱት በጣም ለሐዘነካ ከምዝና ይውጋሉ هذه ዘውዚኒና ሓዳርክ ብተንተለኮ ሃገርን ብትነለና ማለት እኮ ማት ሃገር ማለት አይናነን ለማምዶለና ተማህበረሰብ ስታይናነን ለማምዶለና
just ደቅናት ታሪክ ወጽሖም ሰምዑ ወይ ኤግዛክትሊ ስለዚህ ለአቶም ብርቆም ይሆን ያው አቦይ ሃምዚ ላገበረ ነይሩ በጣም አነ ላምዚ ገብር ይኽብል ይትወዲ ናብኡ ምሳሌ ይሕዝ ኸኸል ታጓል ንስተይቱን በተመሳሳለ ነይ ሃምዚ ተለት ገብር ነበረት ያው አነውን በካምታን ይትገብሮ ኸገብር ይያት ምንም ነውር አይ ሀስታዊስ ኸንሲ ሓደስ ብስርቂ ተታሒዙ ይእሰር እና تو دانيا يفردلو لا اسريت دا غويتاي انا ل حساب نهني شي قدم خرخص تاثير خا لا اسريت قدم خرخص تناغري ودانيا مو طياقي حطوني تاي حطوخا ولدي لسم ساي تاثر هامي مجمره سريقتهم صلم تلخص اتوابيعم نيم لازم كله لصحني ولد يوم سلازي انا ويني كسر يلي مسولد كسرني لل تاريخم بيني هنا تولدوا لنا نقتلوا لنا ولدوا نقتلوا لنا كاو ግን تولدوا مقتال طرحته يكون تو حدار ناتيو بمسلين دسالين لهونه امين هذا ستايدي بقى حدار كناتيو تلناس لمنتاي purpose يو ወይ ከለምንታይ ዓላማ ያላአትለሁ ኢልካስ ክትሐስብ ክትቀልኒካ ክትሽከም ክትአትኸም ለለኻ لازم مبزحتي بكالكوليشن إلى أتلوتس كالكوليت يقبرمو كاب سبعي ذكركبية ويكاف تاسبيت ذكركبية الكايت شو يلسقاوي دماغ يخوان بقى ده حرقن ندحر زي رخب كايو خوينكا زنولا زلنا يمتس مالت أول مؤخذ بتلي روكابيسي بقلت كوقعوا لهم يدسوي واقعني هو مكنياتهم سمؤمن كفلتو بيت سبجز أبراهيم كفلتو سلال دلخو يمزل الحفتي عبيت كريستيان سرعة تكليل تفصمتو لي محلي محلنا أنا كلنا نمحلت لنا تاينا دخيمة حميمة سيئنا مجرشات نقرنيا ساني فائلة لك هاد قايل بيزاق ممنا نزي بدم قرن تمهار سويت له دخيمو مخينو حميمو سيئنو سانيفو إلك يقر فتفل الزل محلو ولا سانيفو خزانا مجرشا بيتكرشان سي أنا بتعمل قرن نقرك بصلا الحافتي زو مصحفة تكليل كوال صحفوس منكو ساتكو هلك عمزو قدس باولوس سلاح دار الصحفة يوم صحفون حمي ترديوهم صحفوا مشعيتو زمن تكنولوجي دو قالوا على زي شنو خلي دو قبل نورو لزمن يتصحف كن سلا لومي برك او عالم سنفته لا تعال لا تصوع او عالم برك لخون لهم بيتكريستيان قديمه صحفاته ازي قال بحال له وانا مغنيات سي እግዚአብሔር ታሪክ ቀያሪ ስለልኾነ ችግር እኮ ተጋጥምኩም ሃምዚ በጸሎት ልፍታህ በስጋው ደሙ ልፍታህ በጸበል ልፍታህ እዩ ኢላ አተምሮምላ ስለዚህ ተነጋገሩሉ ወይ ሓፍተይ ወይ ሓወይ ኢልኩም ሲ እግዚአብሔር አምላኩም ታሪክ ቀይረልኩም ሲ ጸኒዕኩም ለምኑ እዩ ዳውም አንተ አልዕል خلا بسينا لواقعنا سلعل خليني يرحق تاي تايخللخني مادي تايخ لخنا ነገር ይልኩም يا نالغا مادي هو استمصي يا اذا طيماتني اكوين او خاستايديو مالت نحنا انتن كنبل كلنا تو نات حدار كبرنت نات حدار صبقنت اندحرال إلنا يخوينا هو كس مغب خنبلع طرح يكونن كنصل زلنا تركابي ونس كتصليلو الغبوي هاكي بك زين فلت اي نفلت خازو ولا بيت كريستياننا وانت تولو زلها ولا افت تكليل افت محلان محلن بر هو تايو سنفت ساني فايل خالبلس بأكل ساني فاديا مالت بسرح ساني فاديا بتمرت ساني فاديا وعين فولد قلت تغيري تنغرنا بحق سو دوينا غزا ابراهام او غزا ابراهام كازي او نا ابراهام ولا ساتهم تم ناي قدم بوتاتنا منفس قدوس غليصلهم بزح ነገር ይገብሩ ነይሮም احنا ግን መንፈስ ቅዱስ ወን ካውሽጥና እንዳርሐቀ ምክንያት ካልኦት ነገራት እንዳምለኽና ስለንኸይድ ካውሽጥና እንዳርሐቀ ስለዝኸይድ ይፋዝስ ሓደ ግዜስ ኣብ ሩካቤ ችግር ከጋጥማካ ይኽእልዩ ግን ከጋጥማካ ተሎ ትጽሊ ታይዲ ንደካማታት ኣሕዋትኩም ትጽሊ ማለት እኮ ንደቅኻ ንሰብኣይካ ንነኻ ነቦኻ لحبا للو لصور للو لا مسلو ديمس لا مسلو እዩ አዝስ ሓደ ታሪክስ ሓንቲ ሓፍትናስ ያው ሓዳር ደልያ እዚ ንእግዚአብሔር ሲ ከተልሙኖ ንሽተይ እንትን ይልዋ ኸቢድዋ ማለት አይ ሃበን ዲኹሎ ኢላስ ሓፊራ ማለት ድሓር ግን ታይላተ ዋይ አታ ጎይታይ ማዓረ ነደዋይስ ነኺራ ይደሃባይ لأن على حسبت وسيلة أو نا
تأيو تو مس هندزي سلقربنا يمثلنا እግዚአብሔር ከቀረባና ኮዩ ተንፈርሑ ዳቱም ደም ወልናየ ንፈርሑ ንጉስ ኮት አቱም ይናኑላ እግዚአብሔር ግን ወይ ተጎይታይ ማዓረ አታምላኺ አታይና ኑላ ካም ምቅራብና ልተልዓለ ግን ትንቀርወስ ክንድ ምንታይ ስካል ዚዶ ንቀርው ከሳዕ ምን ታሪክ ይቀይር ከዝኮ ተአምረ ማርያም ኮን ሰምዕና ተአምረ ጊዮርጊስ ተአምረ ተክለሃይማኖት ንሰምዕና እኮ ንሰምዕ ለና እምበይ خموس እግዚአብሔር ከዝለ ይሰርሕ እዩ ንብል ልውሉ ሰባት አለው ወልተወሰን እዮም ልበ ልስሉሳት ለሆነ ልበ ንጹሃት ለሆነ ልውሉ ሰባት ነው ግን ኩል ሰብ ይብል ደይብል ያው እግዚአብሔር ባዓል ክንለማመዱ ክንከለለና ለህይወትና ሁሉ ሲ ክንጽል ክንከለለና አስታዩ ለሐዳርና ክንጽልየሉ ክንከለለና ሀስ ብዙሕ ጊዜ ስለተቫሊ ለይዋው ለሀፍትና እንጽል ዘሀፍት ኸይንሱ ነው وإذا جزاي كيسنا نقع زاجزها كان زاجزها كوتا مالينا يعني خذ يكون حداري لا تصدقت افتي حدارنا هتصدقنا يا خالي هزيتو صريحو جزالها بنا وإذا مصلنا سبعينا ويسبيتنا نوعو كريديت ليها بنا نتاجزها كن كم زي غيرنا تنقط قيتنا نحزام مالت سلازي تنعال جماد كبالتلو اندو تنول عمقبكو نتسقانا إلى عبيلنا እቲ ኣብ ዓራት ንዘርኦ ዘርኢ ግን ንመን እዩ እንትን ዝገብር ጻድቃን ይወልዶ ንጉስ ይወልዶ ሰማዕት ይወልዶ መነኩሴ ይወልዶ ጳጳስ ይወልዶ ክቡር እዩ እግዚአብሔር ወን ንጹህ እዩ ወላ ጳውሎስ ወን ከመረና ተሎ አብርሃም ይወልዶ ሳራት ይወልዶ ኤግዛክትሊ ስለዚህ እዚ ስለዝሆነ እግዚአብሔር ባሪኹ ዘሃበና ነገር ስለዝሆነ ንትባሪኹ ዘሃበና ካሊ ነገር ከይአትዮ ኢና እንትን ክንገብር ዘለና هذا بزحات ولدنا تاريخه بقى مالت بزح نجارم بقى حبوق يناس أي سويتي نجار يتفلت هذا عركي مع هذا بقى واي كم زيو ندالكا مستركا بلي أجواب تزرقف دحرت مستركا تمليسو موقع خوانك مالت عند حر مستركا حليف كازيته وكين كاجا حصوركا حلي خط خوين كاجا ناب كم زيت تأتناز بزحات حدارات بزيهم الفرس لو زمنت على زي لهم صاي هو بوجن لبام سويت كتلني نوع دحر خزسي احواتنا لبامات كونانيون اسونون لبامات كونانيون خزي مصحف مثالي دكم بلخي طعمني دغاغيمه تنبخوس ليصغونيو مصحف مثالينا كمبو مصحف مثالي معرف 31 مጨረሻሲ وطرس 10 تجميرونيو كل شيء بلاي مجنان بعد جزايلين بلاي مجنان سلطعمني نا تايلو الجمرسي لبام سبيت ماني رخوا يلي جمر هذه تسبسي لبامنت لاسعن نولو لنا زي سلالخوانا لبام سبيت ماني رخوا يلو كاستمعر ملو سلسله سبيت لبامنت يلوق مصحف مثالي نتايلن واقع خوز خبر قيح عنقي يمنا زخبرتيا لب سبعيا يئمنا لا دليتا تخد دليتا تسرح دليتا تكبر يا عمنا يبقى لمن تاع لب ملي لا لبها ملي هتامين خاكو سلام هاتقنا ችግር ይብልካ ካው እንደገና ምርኮውን አይጎድሎን እሱን ይስዕር ኩልሽ አስዓራ ይልኾን ሰዋያ ለምንታይ አስዓራ ይልኾን ለባም ሰዊት ስለለላት ልብስ ንሳ ሙሉ ዕድሜያ ሰናይ ትገብረሉ እንበር خفو አይትገብርን በቃ ብሱሩ خفو አይስማዕ ማይ ለምንታይ ለባም ሰዊት በደንብ ምንታን ክፈልጦስ ከም ቦይለያ ጸጉሪ በግዕን ልሕጽ እንጣጥዕን ትደሊ ተሐጉሳ ኸዓ በእዳዋት ትሰርሕ ንሳ ከም መርከብ ነጋዶ እያ ካብ ርሑቕ ሃገር ቀለባት ተምጽ ላበለይኸ ድሞ ዳሓር ወለዳ ደቃልዎ ከም በልኺ ነዊሕ ስለልኾነ ሓፅረቢና ሰብኣያ ኣባይቶ ኣብ ማእኸል ዓበይቲ ዓዲ እንትቕመጥ ኽቡር እዩ ሳለመ سلا هو قدم خذ سميرنا نيرنا دحرت تنكر سويتي دحرت تنكر سويت تنكر سويت الله دحرت تنكر سويتي اغزابير الله لنا نيرنا صبو قمش عليمات شيط ننغادون قنات تقرب لهم حيلن كبرتن كدانا ايو حيلن كبرتن خدانا ايو بقى زي مغلصيا كاونتي دحراي زمن خا تسحقو عفا بطبب تخفت شو لا يتصوي سلالم صلايت ايتناغري
تمرتي حقر الرايون أم الحسا أيو كونتات بيت سوا بتقعد تكتاتل بتقعد راي بلخلو انتن أفاني اللي أزناني اللي لعنتي خنتي سأب على بتقعد تكتاتل انجرات سخيتون عيتبلن عايش مع لبام سميتي دقة زي طعمن خزي دقة تسيوم برختي اخي بلوا مسكانا كاو دقة تا عينت عدلت خد ازي دي حشناي اننا كو همزي تمنت الى ايا كم بال وي منطاليتي يا خبل لينا سواء دما خمزي لي مسكنايا جال بعلت غزاي لمبلا بقى ممنان سمعوا زي دغاغيمكم سو حدار لمبو بطعم يطعم هميل يمسكنا مسيلك صبو زغبرا بزحات انستلوا كان كلاتن كن نسخ تبلص صباقه حسيتيو قنجنا دما خنتو نغزابير تفرس بيت غنا كتناد يغبا لمنتاي لما انت لبامنت كمهرنيو تسبيله قال لبام سوايون كنخننا لبام سبيتون كنخننا እና እዚ ስላሳና ይደኾነ ወኸዝ መስተልባምነት ውን ልብ ምነት ላሳና ትዕግስቱን ላሳና እዩ እዚ ሓደ ግዜ ለተሐልፍ ነገር ሲ ምዕጋስ ተአብየናሞ በቃ ናብ ዘይኮነ ውሳነ ናአትየሉ ሰዓታት እንያ እዚ ለባምነት ተሐሊ ግን ትዕግስቱን ስለዘሎ ማለት ስለዚህ ዛ ለባም ሰበይቲ از بزحات النتاتنا نحرينا هوينا بزح نجار تشكيمانيين تنجيرا كذا حد جزء أنا بزح جزء تنزبلني حدارسي مكاليو زبهال أنا أي كبول ببعلي بيرسونالي كمان حدار مخاليو مكالي خلص مخالي مغنياتو براكتيكال أو هيوتو ونتريو نجار تجوار مكالي تقوين 5 إخوان تصبي خلا كتصبي خنا جدا تتصبيت خوين كون منم دستا تركبيت خيل تتصبي نجار تهيب كاجد ترخويا سال زرو سلالعز لنا كافتم زحلفوا الممهر زخنا قرب كايو نجار كافتم دستا خو خنا زهو خلو نجارات تتصبي زي مخاني كاس تتصبي زي مخان دحر بعلها زي تتصبي خوينكا دستا خاي تسونا ناس خاص بمقبار كأخ أي تتصبغ ስለዚህ النتاتنا بزح نجار تشكيمان هذا أبوتات بدق صحيروم نجيدوم أن أبوتاتنا حارسوم كوتكيتوم قدميو بحرشاس لزنبر نجيدوم كموت تلو النتاتنا بتعجستي تتصبين حدا تاريخ مالت حدا فلت أبو مخري هاوني لس مخري لسا أي قصباي بزقات أمزي نوح عامتها وكالي عد تقميتو ياو دحارجن 3000 دينار حيزو نعدو خملس كاو حدا سوايس مخري شات يلومو مخري شات يلومو ومخرت شات هو مو مخريش لحنت مخرخ ندي حدا شح الشي ليوا الشي مخارني سب كدويلكاس بزيت فولط من قدي تخيدي زي حنت الشح هو توسخ تدريها جن حنت توسخك أيه يقولوا الشي لو بولو زي حنت توسخني يقولوا أو زي أتوقع نجار يتأتها يقولوا زي عندما حيز عدك من لسكوينا حد إيده تحنت الشحلة تتفائله بولو وسخني له مالك كاو نوساني أي تجوكل أي تهزز يولو دحار سباي بقى يخيد مو سبوزح لخود من قد نيرو أي تأذى من قد بزياس يلو بتازفلت من قد يخيد قد أمت بوزح سولا خود نورة أراويت بلعوم حد سبي من الاسم أي كيد مسؤوم كيده سو كيدو ويلكا بزيت فلت من قد أي تخيد السلاز والو مالت دحار طقيمات تخيدو كاو እንደገና محدار طيقه من قد مالت محدار مستطيقه افت غزاتيو እተተዋይሉ አትዩ ኮፊሉ ካብዛ ሰውይት ካብዚ ካብላ ዓሊ ሰብያ ካብዚ እንደገና ናይት ዝሕድር ሰብኣይ ሰበይ ኮነት ድሓር ተሰብ ንምንታይ ኣታ ኮይና ሰበይት ካኹ ታይድኹም እቲኩም እንዳለ ሰብኣይ ቀትሎም ነይሩ በቲ ሰዓት ዝነበረ ሰብኣይ ማለት ካው
እሞ እሱ ግን ሱቕ ኢሉ ኣብዚኣ ደቅስ እሺ እዚኣ ብላዕ እሺ እዚኦም ሬሳታት እዮም ሱቕ ምክንያቱ የእትዮ እያ ኣብ ለየእትየካ ነገር ኣይትእተ ተባሂሉ ንምንታይ ዘይጠየቕካን ኣይ ጎይታይ ኣነስ ምሕዳር የደልየ መፅዮ እሞ ከመይ ገይረ ክጥይቐካ ኢልዎ ቃስኻ ግሩም ኢኻ ንዓዲ እውን ትጠቅም ኢኻ ስለዚ ፍርቂ ንግስና ይሂበካ ኣለኹ ኣብኡ እኒአካ ኢሉ ሂብዎ ፍርቂ ሃፍቲ ሂብዎ ማለት እዩ ከሲቡ ደስ ሰብኣይ ከሲቡ ካብኡ ገዝኡ ኸይዱ ፍርቂ ሃፍቲ ሒዙ ገዝኡ ኸይዱ ደቁ ነዊሕ እዋን ታሰበይቱ ብትዕግስቲ ተፀቢያ መናእሰይ ኮይኖም ፀኒሖሞ ኣትዩ መጀመርያ ተናዲዱ እዚኣስ ኣነ ክሽቀል ከይደ እሳ ሰብኡት እንደገና ሓደ ኸይኮን 2-3 ሓቂፋ ፀኒሓትን ኢሉ ተናዲዱ ግን እንታይ ተባሂሉ ንውሳኔ ትቸኩል ኣይትፀፅ ተባሂሉ ድሓር በል እከለ ወድኻ እከለ ወድኻ እንደዚ ዓመት ለሓደካዮ ወድዚ ከምዚ ዓመት ሓደካዮ ኢላቶ ተገሪሙ ናይ ሰበይቱ ትዕግስቲ እውን ኣድኒቑ ለባም ሰበይት ስለ ዝነበረት ማለት እዩ ስለዚ ለባም ኮይኑለን ዘመኽሪ ተጠቂሙለን ሕዘባና ግን ተኣዩቱ ዓብዪ ፀገም ዝፈጥረልና ለባምነት ንስእኖ ኣለና ዝኸድናሉ ዕላማ ንስእን ኣለና ለምሳሌ እዚ ክንልዕል ተኾይና ብስራሕ ምክንያት ወይቲ ሰብኣይ ወይታ ሰበይቲ ክንቀሳቐሱ ግድን እዚ ከምቲ ኣብቲ መፅሓፍ ምሳሌ ዘንበብካዮ መምህር ሰብኣይ ክኸይድ ከሎ እታ ሰበይቱ ኣይጥርጥራን ኦልሬዲ ያ በቃ በኣኣ መጎስ ተመሊኡሉ ሰብኣይ እሳ እውን ክኸይድ ከሎ እዚ ደኾን ክኾን እዚ ደኾን ክገብር ኣይትብል ኣሚናቶላ ስለዚ ናለባምነት እሱ እውን ክዕገስ እዩ እሳ እውን ክትዕገስ እያ ለኾነ ዕላማ እዩ ኸይዱ እኒኦም ከይዱ ካሊእ ነገር ይገብርን ከይድ እሳው ናብ ገዛእ ኮፍ ኢላ ካሊእ ነገር ይትሰርሕ እዚኡ እቲ ለባምነት ሙዚ ልተሓዝ ወላም ካሊእ ኬዝ ክወስደክ ሰዓትና ምታንባ ኣጓውን ጥቃም ፅቡቅ እዚ ለባምነት እምባተልዓለ ኣብ ውሽጢ ዓዲ ኣብ ዓድና ለለ ሓደ ለባምነት ዝጎደሎ ስራሕ ዝተሰርሐን እዩ ሓንቲ ሓፍትና ካብ ዓረብ ዓዲ ትመፅእ እሞ ብዛል ነበረታ ቅርሺ ገዛ ትገዝእ ናብቲ ገዛኣ ሰባት ተካሪ ቡያ ትጥቀም ድሕሪ ብዙሕ ግዜ ኣብ ገዛኣ ተኻርዩ ነበረ ሓደ ወዲሲ ለኣክምርኣያ ሓዳር ክገብረላ ደጋጊሙ ሓታ ካብኡ ምስቱ ዕድማኣ ካሊእ ኣነፃፂራ ሪኣ ሓዳር ኢለ ይገብር ኢላ ሓዳር ገይራ ምስኡ ተኻራይ ኢልክ ድሓር ቅድሚኡ ግን ሓዳር ነይርዎስ ቆልዓ ወሊዱስ በዓልቲ ገዝኡ ሃም ተፈለየቶ ብሞት ሃም ተፈለየቶ ዝፈሊጣ ኣላሳ ብዙሕ እቶት ግን የውሊ ኢሉ ዕለታዊ ስራሕቲ ዝሰርሕ ድሕሪ ግዜ ብሓደ ላንወርዳህሊ ትወልደሉ በቃ ብሓቂ ንምንጋር ዝተሓዳር ስሳያ ዳርጋ ትኽእሉ ነይራ ብኢኮኖሚ ድሕሪ ግዜ ታይልዋ ክልተ ምስ ወለደትሉ ትገዛ ንሽጦሞ ኣብ ካሊእ ኸድናስ ገዛ ንግዛእ እና ብዙ ትርፍናስ ካሊእ ስራሕ ቢዝነስ ተሰራሕና ይብላ እሺ ያ ወል ክልተ ደወሊዳትሉ እኒሀ እሺ ትብሎ ድሓር ገዛ ይገዝኡ እሞ ምስ ገዝኡ እንደገና ታይብላ 1 ሚልዮን ላባ የእትይለይ እሞ ባንክ እንደገና ኣብ ኣካውንትኻ ሲስተም ታዩ ባላንሱ ሪኦም ስለለቀሕኮኻ ሲ 1 ሚልዮን ላብ ኣካውንት የእትይለይ እሞ እትወውፀ ብልዮ እሞ የንቀሳቐስ እዩ ክበሃል ምእንታን እሞ ድሓር ልቃሕ ክውንስ ከምኡ ግበርለ ኢሉኒ ምስ በለት ገዛለ ሽጥዮ ኢሉኒ ሃምዚ ገዚአ ድሓር ለለ ሃምዚ ይብለኒ ኣሎ ውሽጣስ ሰላም ሲእናትሉ እሺ ኢለዮ ግን የእተኸዩ ድሓር እዚኣ ምስ ረአየ ፍርዲ ቤት ከሲስዋ ንምንታይ ከሲስዋ መስልክ ኣብትና መጀመርያ ገዛ ኣለሃለዩ ተልኸሳ ነይሩ ቀዲሙና ባዕላ ይገዛ ለብል ካሊእ መከራኸሪ ክመፅእ ነይሩ ሓዱሽ ገዚኦም እኒሆ ከዚ ሓዱሽ ስለልኾነስ ኣብ ሓዳር ለለ ስለለሎ ሓደ ዘጥረና ክበፅሐኒ እዩ ከንጠረና እዩ ክበሃል ተወይሉስ ፍርቀ ኢሉ ለካ ካብ ቀደሙ ሲ ቅርሺ ብጣዕሚ ንኽርፋን እኒዎ ትስዋይ ብጣዕሚ ድሌት ምስ ለሎ ኩነታት ድሓር ብዙይ መከራኣ የርያ ኣልታ ሰበይቲ ብጣዕሚ ችግር ድሓርስ ደገ ለለ ሰብ ላውሬስ ታይዲ ተሰሚዑ ብጣዕሚ ልገረምኒ ብጣዕሚ ለሰከፈኒ ነገረክ ኣነማ በቃ እዚ ቅርሺ እዚ ወሲደ ተረጋጊዐ ቆሪበ ክነብር እያ ኣለሊ
تعينت لبامنت انجليزي لبامنت لك له هم زل التاريخ لك قاطمني ازي خطاي مسلك استدوا وزي انا هذا لب انتن مس لبامنت طرح التحاز لي هونه ما بزحات نحدار نغادونيو نحدار نغادو تنبلو يحيش هو بحدار مسمسي زنقدو ማለት እዚ ሓፍትና አጋጣሚ ብምኽንያት ስለዝፈለጥና እየ ኣወዳቱን ኣዋልዱን ክልቲኦም ኢና ኣብዚ ክነልዕል እዚ ክንብል ከለና ታዩ ተመወዳቱን ብዙሓት ደቂ ኣንስትዮ በተለይ ዓረብ ዓዲ ዘሎ ኣሕዋትና ዕድመ ደፊእና ከምዚ ኮይንና ኢለን ለሓስባ ብዙሓት ማለት ቁፅረን ርእሰን ተበላሽዩ ኣብ ብዙሕ ፀገም ዝወደቃ ብዙሓት ኣሕዋትና እኒዋ ሃይማኖተኛታት እየን እግዚኣብሔረን ያምናየን እዚ ነገር እዚ ብዙሓት ንሓዳር ነጋዶ እኒዋ ናዚ ክንብል ከለና ከዚ ለምሳሌ ሰብኣይ እዚ ኦሬዲ ታይዶሊኣቲ ቅርሺ ኢዶሊኣቲ እና ካፍቱ ገዛኒ ህዋ ከዚ ታዩ ማለት ህዝዚ ምስያስ خلت ولد ولاده نشت ملس يبدي سكوچن نو سكو بقى يملكوتي سلا ولاده تلحسبما كسرح يكون نيرو سجمركو زسبايزي هذا موزحتي سبنا للو سبايكو تاي زغبر انا مساي كماي زبلت يلدلي ايكو زبل هو مسكماي زبل ازدلي انزبلا بزحات لبامات نشتي لبامات سوقت انا مالت دحار نبرتلن እንዳውለት كتصعرنا يدلن ها ወይ بتخكل نعاسب ان عند حردلي እንደገና አይ ገዛኽን አይ ባዕለ خزጥረኽየ ኢኺ هم زولو لبا ما تحوات له خزጥረኽየ ኢኺ ብላዕሊ ይኹነልክ ድሕርከ ዝብሓደ ነጥርዮ ሓቢርና ነጥሪ እና ነጋዶ ንሓዳር ክንብል ተለና ደቂ ኣንስትዮ ለ ተቀቢለን ሰብ ሓዳር እንዳሃለዩ ከይዶም ትንከምጹለን ማለት ካብ ኣነ ሓዳር ይደሊ እምሳኽ እንዳበሉ ዓዲ ዓረብ ኮይነን ልሰዳሎ ብኡ ህይወተን ዝሕልፋ ብዙሓት ኣሕዋት እኒዋ هو እንዳውም ብዙሓት ኣሕዋት ላደወላ ይጥቃኒየን ወቆስ ካሕብሊ ናቅርሽ ይብዝሕ ከዚ በቃ ናቅርሽ ይብዝሕ ይብላ ሃዚ ብዙሓት ኣብ ዓዲ ዓረብ እንዳነበራስ ቅርሺ ሰዳሎም እሞ ንዓኺ ይፅበለኹ እዮም ዳውሉ ተመፃ ሓዳሮም ገይሮም ዝፀንሕዎን ሰባት ነው ግፍዒ ኣብ ህይወተይ ታይ ክጠቕመኒ ይኽእል እንኳን ዝረሃፅካዮ እውን ሰይጣቕመካ እግዚአብሔር ተለይድልካ ማለት እዩ ስለዚ ሓደ ኣብኡ ከለኹ መልእኽተይ ክሕልፍ ዝደሊ ዘን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና እዚኣተን ሃፍተን ተዘየባኽና ብኸምኡ ዝኹሉ ደኺመንስ ወይ ወለደን برجت ولدن حواتن كم زجورون ون هلو يو هلو أنا كاتلو يو كن سو مريضن تخيلن خدات اللوح حساب كفيتاني خيدا ملقتك التحلال بزقات عمزي بسمن حساب كفيتاني خيدا كوا 5 قرش تخونكم مخفال بقى خفيتن 45 قرش مخفال تقل كفيتن كاو قرشن زرهات قالو قرشن بمان منتن كبلا يبلن رهيصن كل وقت عندين زخدا زلوا ሃይማኖተን ከሄደን ማለት ኦሬዲ ኦኬድካ ብትብሎ ቤተክርስቲያን ካገዲፍካ ብዙሕ ነገር ሳክሪፋይ ጌርካ ኢኻ ትኸይድ በባሕሪ ክትወልዖ ዘይትደሊ ነገር በሊዕኻ ብዙሕ ነገር መስዋዕት ከፊልካ እንዳኸድካ ኣነ ተተኻኢሉ ወላ ወዳት ይኹኑ ኣተዝ ንሓብ ሓደ ሳይድድ ክንገብር የብልና ወላ ወዳት ይኹኑ ረጀጋን ወዳት ወነሎ ጸለይቲ ሩሃት ዲያቆናት ነው ሒሳቦም ብስነ ስርዓት ከፊቶም ይኺዱ ካው ዝተወሰነ ዕላማ ይሃልዮም ዝተወሰነ ግዜ ሰሪሖም ብድሕሪኡ መጽኦም ኣብዓዶም ትዝደልይዎ ነገር በዓልቶም ኢንቨስቲጌሮም ንኽ ገውሪ ይብል በዘጋጣም እዚ ማለት እዩ ምክንያቱ ናብዙሓት ከይዛ ስለንሰምዕ ናብዙሓት ደቂ ኣንስትዮ ናብዙሓት ደቂ ተባዕትዮ እውን ብወለዶም ይከሓዱ ብሕዋቶም ይከሓዱ እዛ ናብ ቀረባ ግዜ ዝፈልጦ ኬዝ እኒኦ እሺ ዞ ሓዋ እዩ ካው ሰብዓ ካሪ ኣትየል ኺልዋ እሺ ሰብዓ ካሪ ኣትየል ኪልዋ ቅርሺ ሰዲዳትሉ ኣማ ኣኸል ዝሰብዚ ያው ጥቕሚ ኣግዲዕዎ ማለት እዩ ሰብዓ ካሪ ንዓ ስለዝኣተ ኩለ ንባዕለይ ከኣተይ ከኣልኩን ይብል ሰብዓ ካሪ ሸይጥዎ ንገርም ኮይ ሸይጥዎ ካው ሸይጡ እንታይ ዳ ከም ዝትገብር ተታለ ክንዲዚአን ከኣል ሰደደትለይ ደርኡለ
تقرشس إنفستر غير كايو ناي جدن بروفيت بالكون ويكع ترفع ما كون جدني مريت لا لعبي الخدم بلا لعبي الخد كابكا هندزي أني أخلاقيا كازو العقب جن أيباني لو تقول عمات حواي جنزو لكذا بجز حواي بجز حوا قرنكو بجز ولدن عندنا بصحات ولد أنت يجورو مقلد زجورو تناتن راحت اسم مقلدي زجورو دك ولدون تبالي لو ما أنتن قوت دوي للي أستويس خني لتذكر متذكري لمرعى دقوم لجلا خوزن قول عماتين رأسن حميما معرفي منت أبسينا لصرحوا أي فلتان بهلو قالوا كل راسعونوين عد ملك عن كولدا زي خلا متأور زي بلن أبوزح أجمع زودا قدك أنستين نواي سبيشال دك أنستين نازك كمهارة له خلان نوا في الله عرب عدل له أفتخالي عدكوا زعبي عد سلزخونون أو ماننتنون ورقتنون ولا أكاونت يعم اليوم يوات كب لا يخلى أبزي كنت بزي حقه وسلز خدا تعمت أجمع سلز خونه أوزي من الواش بانك تاتون خونه أكسس كذا جاجي تزخولو زبل ما الاختلني بزقت أمزي مالتي هو يسمع فيهم سلازي بزحات سوات بخمزي ناي حدار نجت زخونو دك توعتي هون دك نستيو دك توعتي هون نوي حد مقام لا شقلو أو كبلو لا خدو تندك نستيو زي مسكال إسواي شيت مقبارنيو أنا تقرشني واتواهيلو مسواتنت زي مخفالني أو حدار مسواتنت يسكع زبلنا يوان تكيزات أوقع خالة العيل خالة الودة أنا جر أي خوني بتعم سفيحيو قنت أيوه نازحفتنا نملس مو هذا عدوش تخيل نامي جمرة جيجات هاي نامي جمرة جيجاتو نبرتها بالعلق تجبرني يروى هذا كم كريستيان زي كتب اللي خبدك أي أنا لو عليكم كم زي كتب اللي خبدني مخنياتو أنس أكلي الأكل لهابكو ولا هاللقصي وليد اللون ايوه خلت وليد اللوسي متى سنايم فريو او خازا اورد زيا تغاغي خمس ابكالوت نخيف تصمغ نايت سمان الناس قاعد تفلط ندحر لاب نمرتك هدمدم زبل كوينو نبرتي بالعلي كتبل كتكلنيكا نزل قطمن كيزلو سواي حدارك غبريه يبل ماشي حدارك غبريه بقى لا اخي يلدلي اورد حدار مسخي دليه يبلا مالتي كاو نفرارن بركنت نأتا يبلا ماشي دحار بركنت نأتا غزالني سخون غزالك نكبار رخ يبلا ماشي دحار بحد نخوني السا ياو قدمي ون قريبات نبر سلازنبرت انا قريبه زنبر سلازي بدحر كزون بقروان تقصل توين كانبر تبلو مالتي ماشي الشيلو بقروان كأتي يبلمو كأفت بركنت كبهالتلو نسو كالوت شعات قول علو بسمع نساخل ثلاث قول ينزل له ماشي نحار سلازي أبز كيزي بركنت تبارارخ تخوليهم جزاجن جزا دك خيو جزا خاتي يقول يبلا بيتساو مالتي ماشي جزا خاتي يقولون بركنت كن شكر يقولون كاود حرخزي لبا ما سلست رخبه مالتي كاود حركزي ترخبو نجر عاد تطريو نجر ناي بحبار يكون أتاويكم وون كم بركنت كتبارارخلو ويك عشير كتجور وتخوليهم يبهالو مالتي ماشي بأسب أي قريبي أتي الشي بيل مالتي ماشي مجرشة أوريدي تاني مجمّريا قالوا تاجزا ناتا سبيتي جزا والي العل ولا سلال نورة نع أدلي إمبر نع أنتا قربان ونيدلي قالوا ونيدلي تفرتون هذا حدث ده حرب جزا محزا أيو قربان ونفرسو أمين عندنا مسناي على محزا نع كيدو هو يمدان يعني لو متجني خني أنا بزحنا جاري سلالينا وقعلو سلالي سمع أول تفلالي بوتا هابن سلالي جبرين بر زبعلو بق كندو قربان لأكل ندات هو لا دفر كاسي انتن ما تايخ نورولو كتب لا يتخيل مجرشتو ياو تا قال نستيتون دليتو سلا زي نبره ما انا هايمانوتي لي امبر قصلي كلني لا ياو تفلاليوم تا غزا غن ايوسدن سون غزا حيز غن زي تتخيلوا قوم تزغبر نايت سبهار سقعت تفولطو
هو مجمرياس بدن بصننا عيدش بصننا عيدلي بس نعملت لمنتعيو ويم دمو تحجزو تخيلاون عرسو خيللو مجمريا خاز معلتا ولا يكون حاجز غيراتلوس بعدو سريح كاتي مصاف مثالي تايدل سنف ኃጢአተኛ እዩ እኮ በቃ ስንፍና ይተደግፍ ይኮ ቤት ድቃስ ኳስ ይትፍተ አይ ትፍተ ያትብል ድሕርክ ሰርሕ ለይ خل ኮይንስ ካመገር ሓዳር ክገብረል ኸይኸል ሃመገሩ እንድሕር ነስቁ ኢላ ክትሰርሕ ለይ ትኽእል ኮይናስ ካመገር ሓዳር ክትገብር ትኽእል አይለልኒ መጽሐፍ ምሳሌ ሲ ተኻውን ይትግበረን ከይማረከ ሀፍታሙን ይትግበረን እግዚአብሔር የለይ ከይብል ይብልና እዚህ ሲ ለባምነት እዩ ብስሩሲ ገዛ አብርሃም ቤተሰብ ገዛ አብርሃም እዚህ ክማሩን ነው ሰቤቱን ለባም ትኹን ሰባይውን ለባም ይኹን ቀልቅለብ ሰባይስ ክትቀልብ ይብለ ቀልቅለብ ላቀለብካ ትነብር ትኾንካ ከፍቲ ኢኻን በይ ሰብ ላ ተቀለበ አይነብር እዛ ናቴ ህዝ ባለ ፐርሰናል ባሉ ምምኻኻር ሲድልን ክትመኻኻር ክትክእልኒ ክሰርሕለክ ድሕር ላይ ሰርሕ ኮይንስ ከብዱ ሒዙ አቲካንዮ ከብዱ ሒዙ ዝመፀካ ከፍታ ረከፍቲ ይሕሽ حقي كفتقوم نجار له حتى حرصه تخيل ياو لحمون صواتك كتخيل ما انساسي تقمل له እና ኮፊሉ ከዛ ሓደ ግዜ በጣም ለገርመካ ተንደቅ አንስቲዮ በጣም እንዳሰራሐ እሳቶም ኮፊሎም ተሐጻጺዮም በቃ ንጎን ምሸትን ተወላዊሎም ዝወጹ ሰውት አለው አቡዛሓት ሰባት ትሪኦም ማለት ይገርም ከዛ ሰብዚ ተአኻኽት ገብሮ ትኽእል ታይኻ ሰብአይቱለስ ታይሞ እሱኮ ካብ ቃል እግዚአብሔር ኮ ኢላ ረሐቅት ሰብ ካብ ቃል እግዚአብሔር ረሕቁ ካብ ቤተክርስቲያን ረሕቁ ካብ መጽሐፍ ቅዱስ ረሕቁ ታማክኾን ምክንያቱ ለይሰርሕ ይብላ አይብል መጽሐፍ ቅዱስ አይፈልጡ ወይ እንዳው መጠቃለልለክ ሆነና ግን ሰዓትና ለወዳና ስለሆነ ምን ለይስላለ ካዚ ስራሕ እንት ይቀኒ ለይ ካውዚ ህዝሲ ታይድና ንብል አቦታትና መነኮሳት ኳስ ከይሰርሑ ሳይወል ኣብ ገዳም ኮልክል ኣብ ገዳም ክልክሊ ኣነ ብጣዕሚ ነብሶም ይመሓሮም ሓደ ኣቦ ነይሮ ዘመቦሶም ናይ ሰብ ፍጹም እዮም ዘይቀበሉ ናይ ሰብ ስጦታ ፍጹም እዮም ዘይቀበሉ ህዝብ ህይወት የለውን ዓሪፎም እዮም ኔቨር እዮም ዝብሉኻ ኖ እዚ ነውሩ እዩ ሓጢያት እዩ ናይ ሰብ ምድላይስ ሓጢያት ሎ እዮም ድብሉና ኣቦና እዮም ነይሮም አጋጣሚ ሓጢያት እዩ ስለዚ ታይቆ ስራሕ ዝፈተሕ መኖክሴስ ቆዊዕስ ቀዲዱ ይሰፊ ንምንታዩ ስራሕ ብልፈታሕና ቁጽሪ ታይና ንኾን ና ሰይጣን ቤተ ሙከራ ኢኻ ትኾን ስለዚ ስራሕ ሓደ ሰብ ስራሕ ክፈትሕ ይውል እዚ ሓደ ግዜ ዓርስኻ ሙፍታይ ልበሃል ነገር ኣነ ግራላ ኣትየት ማለት ለይ መስራሕስ ዓርስኻ ሙፍታይ ታይ ይበሃል እዚ ዓርስኻ ምጽራይ ግን ዓርስኻ ምጽራይ ምክንያቱ ሰብ ዓርሱ ቢዚ እንድሕለ ገበረ ኤግዛክትሊ ስለዚ ንሓጢያት ንኸይንቃላዕ ንስራሕ ንመርጾም ሰባት እውን ንፍለጥ እዛሕ ስንስሓ ቦታትና ንማኸር ንማኸር ሓደ ሻዕ ሰብ ሓዳርለሲ ኣብ ጸገም ናይና ንከዶም ንስሓ ቦታት ለመኸርት መምህራን ኣው ከለኻ መምህር ንቐጻሉ እውን ማለት ምስ ዝተፈላለዩ ኣቦታት እውን ክትመኽሮ ዝደሊ ከም ሓሳብ ናይ ንስሓ ቦን ናይ ንስሓ ውላድን ርክብታይ ክኸውን ኣለዎ ዝብል ሓደ መደብ ክትሓዝ ክኽእልኒ ምክንያቱ ሓደ ግዜ መነኮሳት ኣቦት ሕዝሞ ቶም መነኮሳት እውን ናይቲ ሓዳር ምስጢር ብዘይምርድኦም እንትን ክገብሩ ካይኽእሉ እዮምና ትርክብካስ ክሳዕ ምንታይ እዩ ርክብና ቦን ወድን እና ቦን ውላድን ታኣዩ ዝብል ነገር ተዝረአ ጽቡቅ እዩ ኸበ ሓደ መደብ ሓፍትና ምትሓዙ ጽቡቅ እዩ ዝሮ ግን ያው ዝኬዝ እዚ ኣብ ብዙሕ ሓሳባት ልገጠም ኬዝ ስለ ዝኾነ ምልባም የድል እዩ ካብ ናይ ሓዳር ነጋዶ ክንድሕን ክንክእለለና ኣብ በዘጋጣም እዚ ጥራሕ ሓዳር ኣብ ዘይብለና ይኮን ዞም ናይ ሓዳር ነጋዶ ዘለዉ ኣብ ሓዳር ዘለውን ደቂ ኣንስትዮ ኣብ ሓዳር ዘለዎም ደቂ ተባዕትዮ እንዳኣተዩ ዝንግዱ እውን ብዙሓት እዮም እዚ ብዙሕ ግዜ ኣፍቲ ንግዲ ዓለም ወይ ከኣፍቲ ቢዚ እየልብል ሰብ ከኣትተሎ ታይ የጋጥሞም ዞም ሰባት ክፍተት ይርዩ እዚ ብቐረበን ከመይ ጌርክ ምስ እዚ ትነብር ከመይ ጌርክ ዋብዚ ዳም ፍታሕ ይሕሸክሎም የፋትሕዎን ሞ ካውታይ ገርታን ተኻፈለ ንብረት ደልዮ ቶም መኸርቲ ወይ ሸንገልቲ ኮይኖም ልጸንሑ እዮም መፍታሕ ዳር ለኣትዩ በተመሳሳሊ ደቂ ኣንስትዮ ከመይ ጌራ እዚኣ ከምዚ ጌራትካ እዚኣ ፈድያትካ እንዳበላውን ደቂ ኣንስትዮ እንዳብላ ዓንዳስተያ
ተመሊሰን ልክዕ ታፍትሕ ምስተፈጸመት ኣፍቶም ደቂ ተባዕትዮ ልልጠፋ ደቂ ኣንስትዮ እውን ኣለዋና ላብ ሓደ ሳይድድ ክንገብር ስለ ዘይብልና ኢና ስለዚ ሓጹሩስ ሓደ ሓጹር ክልዮ ኣሎ ካልኣይ ካብ ናይ ሓዳር ነጋዶ ዝኾኑ ሰባት ወይ ከዓ ደቂ ኣንስትዮ ይኹን ተባዕትዮ ክንርሕቕ ክንክእል ኣለና እቲ ግዜ እንታይ ክንቃንዮ ክንክእል ኣለና ክንሪኦ ክንክእል ኣለና ዝብል ሓሳዊ ዘለኒ ያው እንድሕርነት እንዳማ ወተልኹ መልዓል خلل يقري ساعات اخير لا اروح كل وسخنالو ግን ሲ ሚስጥርኻ ሓዳርኻ ሓጹር ምግባር ሃምለሎ ኮይኑ ሰበይቲ እውን ሲ ግዜ ዋው ህዝኮ ኣማ خلات ለኮ ግዜ ስለለ ዋው እዩ ስለ ነው ኣብ ግምት እትይኹም ሰው ሓዳር ፍላይ ኸዚ ታይዲዩ ግዜ ኸዚ ታይዲ መጀመርያ ኣፍቲ መጀመርያት እንተን ክጅመርተሎ ርክብ ክጅመርተሎ በሓደ ሙፃ በሓደ ምውጋዕ በሓደ እንተን ምግባር ከዚ በተለይ ኣብ ክርስቲያን ነውር ልመስለና ሰባት እኒአና ምስ ሰብኣይካ ካብ ደቂ ኸፈሊኻ ካብ ገለኻ ክርስቲያን ልፈልዮ ሓጢኣት ጥራሕ ይበል ነገራት ክርስቲያን ልፈልዮ ሓጢኣት ጥራሕ ክሰርሕ ለይብሉ እምበይ ኣይትዝናነየ የተባሃለ ኣይትጫወተ የተባሃለ ኣይትጫወት ክብል ከለኹ ጨፍር ስተ ስኸር ይኾነ ግን በሓደ ብልክዕ ኮፊልካ ኣዋጊዕኻ ይህንሚ ፍቅርኻ ስፔሻል ኣባና ፍቅርኻ ምግልላጽ የለን ኸዝታይ ዲ ዙ ሓፍተይ እምበይተይ ታይብል እምበይተይ ይበላ እሳውን ጎይታይ ትበሉ እዚ በዘጋጣሚ ገዛ አብርሃም ያው ናብርሃም መሰረት ሓዳር እንዲዩ ጎይታይ ሳራስ ጎይታይ ያትብሎ ነራ ብስሙካ ሲጽው አይጽዋን እነታትና ኸዚ ኮ አይጽዋን እነታትና ኸዚ በዝናትና ዓድመኳ ሰነዲታትናስ ብስም ደቆም ይሰምዕለው ጎይታይ ኢለን ልጽዋና እንበይተይ ሳተሙን ይውልዮም ኸዚ ታይዚ ትፍቅርኻ ክውስኸሉ ልኽእል መንገድታት ምጥቃም ሓጢያት ኣይኮነን ይፈትወክ እየ ናተይ እኺ እዚስ በቃ ታሙ ለምንታይ በተለይ አባና ያው እንትንውን ስለለፍለታም ያው ቴሌፎት የክደት የክ አይነት ነገር ኾን ይውል ወዛና ትግራዋይ ጸባይስ ትጠፈንየዋ ጸባይ ባህሬ ነው ላይ ጸባይ ዋኑ ብልበይም በልባሃልሲ የለያ ሱንስ እዚ ከስተውልንዮ ምግላጽ እዝነን ይውልለን ዋ ሄዋን እኮ በእዝናኩ ያልተፈተነ ዋዛንቶ ለመስገን ኸዋላ ዛንቶ መጽሐፍ ምሳሌ ካሚ ለመስገና ሰዋያ በቃ ሄዋንስ በእዝና ያልተፈተነት ታይልዋ አምላክ ትኾን ይኽልዋ ስለዚህ ናኻልኦት ድምጽ ንሰምዕ ሰባትውን ስለዘለና ማለት ናገዘ እንተስኢነን ናገዘኦም ተስኢኖም ላ በተመሳሳለ እዚ ክንብል ከለና ግን ሓደ ግዜ ኣብ ድራማ ንሪኦ ኣብ ፊልም ንሪኦ ህይወት ትክክለኛ ህይወት ላይ ኮን ድራማ ተዋሂዶሎ ፊልም ተዋሂዶሎ ካፍ ስሙውን ክንመሃሮሉ ስለዘለና ድራማ ተኮይን ኦረ ድራማ ኢኻ ትሰርሖለኻ it's not real ማለት ሓቃዊ ዓለም ኣይኮነን ማለት ክገጥም ዝኽእል ኢልና ንገብሮ ነገር እዩ ኣብቲ ጋድ ዓለም ልፍለጥ ከዝትና ድራማ ኣብ ህይወትና ክመጽ ንደልዮሞ ብዙሕ ግዜ ችግር ይፈጥረልና ነገር ግን ሪል ላይፍ ልኾነ ፕራክቲስ ንግበር ካው ኸ ምስሊ መስለና ንመኻኸሩ ሰባትስ ንምረጽ ለምሳሌ ሓዳር ምዘይብሉ ስለ ሓዳር ተወግዕት ኮይንካ ታይ መፍትሕ ከምጽልካ ወይ ታይ መፍትሕ ከተምጽልካ ስለዚህ አብዙ ምምንጣል ለጋጥም ለወጻይ ይዛኹም ክርስቲያኒና እንحنا አህዛብ ይሆናይ ስርዓት ህዝብ እግዚአብሔር ንባል ህዝብ ንባል ዋና ምክንያትኩም ጽላል ሓፍተይ ህዝብ እግዚአብሔር ስርዓት ለለዎም በስርዓት ልመላለሱ ማለት እዩ አህዛብ ማለት ስርዓት ለውሎም ማለት ለዘን احنا አህዛብ ኮይና ከአህዛብ ሐሊፍና እንስሳ ከእንስሳ ሐሊፍና አራዊት ላኾናይና ከለናሞ احنا ግን ሰቢና ባሪያ ስላሴል ተፈጠርና መስሉ ስርዓት መሐዘ ይድልዩ መልእክትና እዩ ካው ብልሐለፈ እንደገና ግን ኤፌሶን ምዕራፍ 5 ቁጥር 15 ታይልሲ እንባር ተጠንቀው እዚ ዘመን ክፉ እዩሞ ነቲ ዝተዋሃወኩም ግዜ ብሙሉ አብረብሃ እናውዕልኩም ከም ዓያሹ ዘይኮነስ ከም ለባማት ነበሩ ይብል ቅዱስ ጳውሎስ ሞ ዝዕሽነት ገዲፍናሲ በሐቅ ከምናይ ወለድና በልባምነት ንመላለሰሉ አብዚ መሰረት ገይሩ እንደገና ከተውግዑና አልተደልይታልኩም ብዙ ተመሳሳሊ ገዛ አብርሃም ክፉት እዩ
ቤተሰብ ገዛ አብርሃም መጽኦም ክተውግዑና ትኽእሉ ኢኹም ኣብ ዓድና ይኹን ኣብ ወፃኢ ለጋጥምሎ ነገራት እዙይ ንምእራም ንምስትኽኻል እዩና ቤተሰብ ገዛ አብርሃም መጽኦም ክተውግዑና በርና ክፉት እዩ ምናልባት ስልክና ተደሊኹም በዋትስአፕ በቴሌግራም ትልኹና او ስክሎር ነይኩም ታሕት ለሐልፍ ነዮ እሱ አምራይ ወይኹም አንብቡ ይኹም بو مسألة كتدورلنا تقول إيكم كتحجزوا تدلوا أو أكاونت نمبر نيكم جوين كتجور تدلوا ممبرشيب أو جوين جوار إيكم لمتعين هم لكم لنا على جزير لا عالم كسفة من تاني بدن بيك هذا بيتسوي جزا أبراهام لا صفحة خيرش كله ناوجت أرون كات كمهار اللونا كأو أنصاريو سلنا الناس عت جزيرة من خنا التمسكن يكون حفتنا مثل التدقاق منا تمسية لحنا صنحتها